بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ماہ رمضان ءِ استقبال ءِ بابت ءَ انت۔ تو مرچی مئے گورا یک کریمیں مہمانے اتکگ، یک انچیں موسمے شروع بیتگ کہ اے موسم ءِ تہا انسان رب العالمین سبحانہ و تعالی ءِ گوما تجارت کنت، بلے ہو نیکیں و صالحیں اعمالانی گوما، انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمانی سبحانہ و تعالی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ تو اے مبارکیں ماہ تہا، ماہ رمضان ءَ گا ثواب ڈبل بنت، ثواب گیشتر بنت، اور اے مبارکیں ماہ تہا انسانانی درجات بلند بنت، و ہمے وڑا اے مبارکیں ماہ تہا گناہ انسانانی معاف بنت، و رب العالمین سبحانہ و تعالی اے مبارکیں ماہ تہا بازیں وتی بندے چہ دوزہ ءَ چہ آیانا نجات دنت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا ہمشان تہا شمار بکنات۔ آمین یا رب العالمین۔ اے یک عظیم نعمتے رب العالمین سبحانہ و تعالی وتی بندے سرا کہ رب العالمین سبحانہ و تعالی آ توفیق دا کہ آ انسان زندگ انت، ہست و حیات انت، صحت و عافیت تہا انت، رب العالمین توفیق دا ماہ رمضان ءِ۔ پرچا کہ اے عظیم نعمت ءَ چہ بازیں مردمے محروم انت۔ ہما مردماں کہ اے فانی دنیا یلہ دات، نی آ چہ اے عالم دنیا چہ شتنت و آخرت عالم تہا انت۔ و ما وت بچاریں کہ چچو مردم گوستگیں رمضان ءَ مئے گوما آیاں را روچگ داشت، لیکن اے رمضان ءَ آ مئے ہمراہ نہ انت، آیاں اے فانی دنیا یلہ دات، آ وتی قبران تہا انت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی آیانی قبرانا روشن بکنات و رب العالمین سبحانہ و تعالی آیانی سرا رحم بکنات، آیانی گناہانا ببخشات۔ آمین یا رب العالمین۔ تو بہرحال عزیزان محترم، سبحان اللہ، زی ما گوستگیں سال ءِ رمضان ءِ استقبال ءَ کنگا اتنت اور آ رمضان اتک و ہلاس بیت و روچ سبحان اللہ ہمے وڑا تیز تیز و جلدی روگا انت، اشی دگہ یک نوکیں رمضانی ءِ استقبال ءَ ما کنگا انت۔ تو ہمشیں اے دنیا ءِ حقیقت، ما گندگیں کہ روچ چہ پیما جل جلدی کاینت و ہلاس بنت۔ تو ادا بایدیں ما بزانیں کہ یک آخرتے ہا، مارا رب العالمین سبحانہ و تعالی دیما اوشتگی انت، ما بایدیں تیاری بکننت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی: یا ایھا الانسان انک کادح الی ربک کدحا فملاقیہ۔ تو شاہد ہمشیں کہ ماہ رمضان یک عظیمیں فرصتے، یک بلاہیں غنیمتے کہ انسان اے ماہ تہا تو توبہ و استغفار بکن۔ و مسلمان بایدے کہ کوشش بکن کہ اے ماہ تہا وتی ٹیما وت برابر بکن، وتی واسطہ یک جدولی ہڈ بکن، بحیث کہ آ ہمے چیزا بلکی وت کرا، یا کہ نہ ہمے چیزے ارادہ بکن کہ رمضان تہا چوشیں یک روچے مگوزی منی سرا کہ آ روچ تہا ما اللہ عبادت نکو۔ وہدے کہ انسان انگا چوشیں ارادہ کنت تو رب العالمین سبحانہ و تعالی انگا انسان صدق و اخلاص انگا رب العالمین بگندی سبحانہ و تعالی، رب العالمین توفیق دنت۔ رب العالمین چوشیں انسان توفیق دنت۔ و انسان بایدیں اشیا ہم بسوچی بیت کن کہ دیم رمضان دا انسان گوشی من زندگ نہ باں۔ تو وہدے کہ انسان انگا چو سوچیت، لا شک آ رمضان تہا گیشا چہ گیش وترا عبادتان تہا مصروف کنت۔ و ہمے وڑا مسلمان بایدیں کہ اے ماہ تہا کوشش بکناں کہ دنیا ءِ کاراں وتی سرا کم بکننت، پرچا کہ دنیا ءِ کار منی عزیز دا تو ہست و حیات اے تی کار بے ہلاس نہ باں۔ لیکن ماہ رمضان یک مہمانے، 30 روچے مہمانے اتکا پندا اے رو، تو بایدیں کہ تو غنیمت بسمجھ اے ماہا اور کوشش بکن کہ تو ترا عبادتان تہا مصروف بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ما انگا حالا بچاریں صلی اللہ علیہ وسلم ماہ رمضان تہا، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی: کان اجود الناس وکان اجود ما یکون فی رمضان۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم سخاوت بیتا، صلی اللہ علیہ وسلم ماہ رمضان تہا تمام قسم سخاوت، عبادتان تہا، مالی سخاوت، علم سخاوت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان تہا گیشا چہ گیش رب العالمین عبادت کتا سبحانہ و تعالی۔ تو انسان سرا باید ہمشیں وہدے کہ ماہ رمضان مبارک کے داخل بی، انسان تو ٹینٹ تر بی بی، ڈڈ تر بی بی، عبادتان تہا، نیکیں و صالحیں اعمالان تہا۔ و اے وڑا مبی کہ تو ہما انسان کہ پیسرگیں ماہان تہا بیتگیں، چونکہ تو ماہ رمضان تہا نہ، وت تہا یک تبدیلی بیار۔ تو باید کہ انسان بودناک بہ بی اور وتارا چہ عظیم خیرا چہ محروم مکنت۔ و ماہ رمضان یک اسکولے، ادا انسان تربیت رسی۔ بلے کجام چیزانی تربیت؟ اخلاقانی تربیت، نیکیں و صالحیں اعمالانی تربیت۔ و ہمے وڑا انسان چہ گناہاں چہ دیر بیت، سلیں کاراں چہ وتارا دیر داری۔ انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، صحیح بخاری حدیث انت: من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ اے حدیث معنی ہمش انت کہ ہر یک انسانے روچگ آداب اختیار نہ کنت اور آ انسان روچگ ءِ حالتا آئی گوما باز گناہ بیگا انت، زبانی گناہ، فعلی گناہ، بدنی انت، اور آ روچگ ءِ احترام نہ کنت، تو آ والعیاذ باللہ ہمے مرحلہ کہ سر بی، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فلیس للہ حاجة ان یدع طعامه وشرابه۔ بزاں کہ اے انسان ءَ ثواب و مزد و اجر نہ رسیت اے روچگ ءِ سرا۔ پرچا اے روچگ تئی دردا نہ وا۔ اے کجام روچگ انت؟ تو روچگ ئے، تو غیبت کنگا ئے، تو چگل خوری کنگا ئے، تو دروگ بندگا ئے، تو زاہ و بد دیگا ئے، تو گناہاں تہا والعیاذ باللہ مبتلا ئے۔ اشی ءَ کس نہ گوشی روچگ۔ تو انسان بایدیں کہ روچگ ءِ آداباں اختیار کنت اور وتارا گناہاں چی کوشش کن کہ وتارا دیر داریت۔ ہرچ ٹیم وتارا گناہاں چی دیر بدار و خاص کر وہدے کہ تو روچگ ءِ حالتا بیا، پدا خاص کر ماہ رمضان تہا۔ و ہنچو کہ ما کمکی پیستر گوشتگا کہ ماہ رمضان یک عظیم فرصتے کہ انسان وتی نفس ءِ حیالداری ءَ کنت، وتی نفس ءِ حساب و کتاب ءَ کنت، بلے ہو، ہما عمر کہ تئی گوستا، تو بچار کہ تو چی کتا آ گوستگیں رمضانانی تہا، و نی تو دیمترا چی کنے؟ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ تو منی عزیز، تو ہمے چیزے کوششا بکن کہ تو گندگا کہ نی ماہ شروع بیتگ، اے مبارک ماہ شروع بیتا، تو یک ہنچیں قرارے اختیار بکن، ہنچیں قرارے بزیر، بحیث کہ تو گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل بکنے، گیشا چہ گیش رب العالمین عبادتاں تو ترا مصروف بکنے۔ چوشیں قرار، چوشیں اختیارات انسانا کمک کنت کہ انسان رب العالمین عبادتا بکن سبحانہ و تعالی گا۔ مثال کے طور پر اگر یک انسانی ہمے ارادہ کنت، ہمے قرارا اختیار کنت، ہمے چیزے فیصلہ کنت، گوشی ماہ رمضان ہمشی شروع بیتا، نی ما ہمے چیزے ارادہ کناں، ما ماہ رمضان تہا درستیں نماز ترابیاں مسیتا واناں، امام صاحب گوما پورا وانانے۔ و ہمے وڑا مثال کے طور پر یکے ارادہ کنت کہ ما ماہ رمضان تہا قرآن پاکا یا رندی در براں یا کہ اناں گیشتر در برانے۔ تو ہمے وڑا انسان بایدیں ہمے وڑیں ارادہ اختیار بکنت۔ تو وہدے کہ یک انسانے چوشیں تخطیط کنت، چوشیں چیزانی ارادہ کنت، لا شک رب العالمین سبحانہ و تعالی آئی توفیق دنت کہ آ نیکیں و صالحیں اعمال بکنت۔ و اشتہا انشاءاللہ ہچ مسئلہ نے، وہدے کہ ماہ رمضان کہ داخل بیتا، مسلمان یا دومیگا مبارکی بدینت، پرچا کہ اشتہا ہچ شک نے کہ ماہ رمضان یک بلاہیں غنیمتے، یک بلاہیں نعمتے۔ رب العالمین سبحانہ و تعالی تی بندین سرا اے انعام کتگ، اے نعمت تی بندین داتگی۔ تو جائز انت کہ انسان مسلمان یا دومیگا اے مبارکیں ماہ یا دومیگا مبارکی بدینت، تو اشیا مبارکی دیا، ترا مبارکی دنت، اے جائز انت۔ تو اے بہرحال مئے مرچگیں موضوع ءَ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔